ما اريد المفارق ويا الاصحاب، وظن عدل تنازل يبتدي اليوم. لو ان نقدر نوقف كل ساعة لحظات ونرجع بالوقت لا كنا محتوم. ما اريد المفارق ويا الاصحاب، وظن عدل تنازل يبتدي اليوم. لو ان نقدر نوقف كل ساعة لحظات ونرجع بالوقت لا كنا محتوم. ما اريد المفارق ويا الاخوان، وظن عدل تنازل يبتدي اليوم. لو ان نقدر نوقف الساعة لحظات ونرجع بالوقت لا كنا محتوم.